لېكسىيەمىزنىڭ ئۈچىنچىسىنى باشلايمىز، ۋەتەنداشلىرىم. بۇ لېكسىيەنىڭ ماۋزۇسى چاۋشيەن ۋە كورېيە پىكىردە بىردەك بولدى. كىم جوڭ ئۇن بىلەن پياۋ چېنخۇي ئۇچرىشىشنىڭ ۋاقتى ئاز قالدى، دەپ ماۋزۇ قويدى. دۇۋى تور بېتى ماقالىسىغا. چاۋشيەننىڭ رەھبىرى 2015-يىلى 1-ئاينىڭ 1-كۈنى يېڭى يىل نۇتقى ئېلان قىلىپ، شەرت-شارائىت يار بەرسە، كورېيەنىڭ دۆلەت باشلىقى پياۋ چېنخۇي بىلەن ئۇچرىشىش مۇمكىنلىكىنى بىلدۈرگەندىن كېيىن، كورېيە ۋەتەننى بىرلىككە كەلتۈرۈش مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى گۈەن لياۋجى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: كورېيە تەرەپ يېقىندا چاۋشيەن ۋە كورېيە تەرەپنىڭ ئۇچرىشىشىنى ئۈمىد قىلدى، دىئالوگ قۇرۇلۇشىنى ئۈمىد قىلدى. ئىككى تەرەپكە ئايرىلىپ كەتكەن ئائىلىلەرنى كۆرۈشتۈرۈش قاتارلىق مەسىلىلەرنى مۇھاكىمە قىلىدىغان بولدى. يۇقىرى دەرىجىلىكلەر ئۇچرىشىپ، ئۆزئارا پىكىر ئالماشتۇرۇشنى ئۈمىد قىلدى، دەپ كۆرسەتتى. لياۋ چىزە مۇخبىرلارغا يەنە مۇنداق كۆرسەتتى: بۇ يىل چاۋشيەن تەرەپ يېڭى يىل نۇتقىدا بۇرۇنقى زامانلاردىكى پوزىتسىيىسى ئۆزگەرتىپ، چاۋشيەن كورېيە ئوتتۇرىسىدا دىئالوگ ئېلىپ بېرىش بويىچە ئاكتىپ پوزىتسىيە قوللاندى. كورېيە تەرەپ مۇنداق پوزىتسىيىسى ئاكتىپ باھا بېرىدۇ، دەپ كۆرسەتتى. ھازىر كورېيەنىڭ جاۋابى ياكى ئۇنىڭ پوزىتسىيىسى چاۋشيەنگە قارىتىلغان پوزىتسىيە بولۇپ ئىپادىلەندى. كورېيە ھۆكۈمىتىمۇ ئوخشاشلا بىر كۈنى چاۋشيەننىڭ رەھبىرى كىم جوڭ ئىننىڭ يېڭى يىل نۇتقىغا تۇتقان مەيدانىنى كۆرسىتىپ ئىپادە بىلدۈردى. ئەگەر چاۋشيەن راستتىنلا كورېيە چاۋشيەن مۇناسىۋىتىنى ياخشىلايدىغان بولسا، ھەقىقىي ئۈمىد قىلىدىغان بولسا، ئۇنداقتا كورېيە تەرەپ ئوتتۇرىغا قويغان دىئالوگنى، تەكلىپنى تېزلىك بىلەن قوبۇل قىلىش كېرەك، دەپ كۆرسەتتى كورېيەنىڭ باياناتچىسى ياكى كورېيە تەرەپ. شۇ كۈنى چاۋشيەننىڭ دۆلەت رەھبىرى كىم جوڭ ئىن چاۋشيەن مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىدا يېڭى يىل نۇتقى سۆزلەپ، نۇتۇقتا ئۇ يېڭى يىل نۇتقىدا ئەگەر شەرت-شارائىت يېتىشكەن بولسا، چاۋشيەن كورېيە دۆلەت رەھبەرلىرىنىڭ سۆھبەت ئۆتكۈزمەسلىككە كۆرسىتىدىغان ھېچقانداق سەۋەبى يوقتۇ، دەپ كۆرسەتتى. دېمەك، كىم جوڭ ئىنمۇ كورېيە يېرىم ئارىلىدا بوشاپ قالدى دېگەن گەپ. چاۋشيەن دۆلەت رەھبىرى كىم جوڭ ئىن مۇنداق كۆرسەتتى: كورېيە بىلەن چاۋشيەن ئاكتىپ دىئالوگ قۇرۇشى كېرەك. سۆھبەت قۇرۇشى، پىكىر ئالماشتۇرۇشى كېرەك. مىللەتنىڭ تەن ئېلىش تۇيغۇسىنى ئەسلىگە كەلتۈرۈش ئارقىلىق كورېيە چاۋشيەن مۇناسىۋەتلىرىدە بۇرۇلۇش ۋە زور ئۆزگىرىش ھاسىل قىلىش كېرەك، دەپ كۆرسەتتى. ئەگەر كورېيە سۆھبەت ئارقىلىق چاۋشيەن مۇناسىۋىتىنى ياخشىلاشنى ئۈمىد قىلىدىغان بولسا، چاۋشيەن تەرەپ چاۋشيەن كورېيە يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتىنى قايتىدىن باشلاشنى ئۈمىد قىلىدۇ، دەپ كۆرسەتتى. كۆرۈپ ئۆتتىڭىز، ۋەتەندىشىم، كورېيە يېرىم ئارىلىغا بىر ئۆزگىرىش كېلىۋاتىدۇ. ئاسىياغا، بەلكى جۇڭگوغا مۇناسىۋەتلىك كورېيە يېرىم ئارىلىغا ئىنتايىن زور بىر ئۆزگىرىش يېتىپ كېلىۋاتىدۇ. كورېيە يېرىم ئارىلى رۇسىيەگە، جۇڭگوغا، ياپونىيەگە، ئامېرىكا قوشما شتاتلىرىغا مۇناسىۋەتلىك دۇنياۋى رايون خاراكتېرلىك ئىككىنچى دۇنيا ئۇرۇشى، ئاسىيا تىنچ ئوكيان ئۇرۇشىنىڭ تارىخىغا مۇناسىۋەتلىك يالتا مەخپىي شەرتنامىسىنىڭ يىراق شەرق ئىستراتېگىيىسىگە مۇناسىۋەتلىك ئىنتايىن نازۇك، ئىنتايىن سەزگۈر مەسىلىدۇر. كورېيە يېرىم ئارىلىدا كوممۇنىزم ۋەھىمىسى ئاياغلاشتۇرۇش، كورېيە يېرىم ئارىلىنى ئاتوم يادرو قوراللىرىدىن خالاس قىلىش، خالىي رايونغا ئايلاندۇرۇش، دۇنيانىڭ بۇ بۆلىكىدە تىنچلىققا كاپالەتكە ئىگە قىلىش ئۇزۇندىن بېرى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تاشقى ۋە دۇنياۋى سىياسىتى بولۇپ كەلگەن. شۇڭا دۇنيا خەلقىنىڭمۇ بۇ ئوتتۇرىغا كۆڭۈل بۆلىدىغان، دىققەت قىلىدىغان رايونىغا ئايلىنىپ كەلگەن ئىدى. دۇنيانىڭ ئارزۇ ئارمىنى بولۇپ كەلگەن ئىدى. ئەگەر ئىككى كورېيە مەسىلىسىنى ھەل قىلىش بۇنىڭدىن باشلىنىدىغان بولسا، ئۇنداقتا ياپونىيەنىڭ نورمال دۆلەتلىك ئورنىنى ھەل قىلىش ياكى ئەسلىگە كەلتۈرۈش، جۇڭگو سوۋېت شەرتنامىسىنىڭ ۋاقتى ئۆتكەنلىكىنى جاكارلاش دېگەندەك بىر قاتار مەسىلىلەر كۈن تەرتىپنىڭ ئىككىنچى باسقۇچىدا ھەل بولامدۇ قانداق؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ئوباما يېقىندا كارايىب دېڭىزى كوممۇنىزم دۆلىتى كۇباغا دوستلۇق قولىنى ئۇزىتىپ، كۇبا ۋە ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدىكى 50 يىللىق سوغۇق مۇناسىۋەتلەرنى ئېرىتىپ، ئىللىتىپ، ئىككى دۆلەت باش ئەلچى دەرىجىلىك مۇناسىۋەتلەرنى ئەسلىگە كەلتۈرىدىغان، ئىككى دۆلەت رەھبەرلىرى ئۆزئارا باردى-كەلدى قىلىدىغان دۆلەت مۇناسىۋەتلىرىگە يول ئاچتى. لاتىن ئامېرىكىسى مۇنداق زور بىر سىياسەت ئۆزگىرىشى يۈز بېرىپ، ئەمدىلىكتە ئاسىيادا كورېيە يېرىم ئارىلىدا يەنە شۇنداق زور بىر سىياسىي ئۆزگىرىش دەۋرىنىڭ يېتىپ كېلىشى ئەڭ قاتمال، ئەڭ يىرىك مۇناسىۋەت مەسىلىسى يۇقىرىقىدەك تىنچ يول بىلەن ھەل قىلىدىغان ۋە ھەل بولىدىغان بولسا، ئەمدىلىكتە دۇنيا يېپيېڭى بىر قىياپەت بىلەن يېپيېڭى بىر مەنزىلگە يېتىپ كەلگەن بولىدۇ. بۇنداق دۇنياۋى ۋەزىيەت ئالدىدا جۇڭگو ئۆزىنى قەيەرگە قويىدۇ؟ چاۋشيەن مەسىلىسىدە جۇڭگو قانداق رول ئوينايدۇ؟ كورېيە ۋە چاۋشيەن مۇناسىۋىتىنىڭ يېڭى تەرەققىياتى جۇڭگونىڭ ئىچكى تاشقى سىياسىتىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ خۇددى پىرېزىدېنت ئوباما كۇبا دۆلىتى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇناسىۋىتىنى ياخشىلىغاندەك، جۇڭگو ئۇنىڭدىن ئۈلگە ئېلىپ، جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ دالاي لاما بىلەن مۇناسىۋەتنى ياخشىلاپ، دالاي لامانىڭ تىبەتكە قايتىشىنى ئورۇنلاشتۇرۇپ، مىللەتلەر مەسىلىسىنى تىنچ يول بىلەن ھەل قىلىشنىڭ پىرىنسىپال ۋە كونكرېت يولىغا ئىزدىنەمدۇ يوق؟ نۆۋەتتە رەئىس شى جىنپىڭ ھۆكۈمىتى خەلقئارادا سىناققا دۇچ كەلدى. مەملىكەت ئىچىدە مىللەت، مىللىي زىددىيەتلەرنىڭ سىناقلىرىغىمۇ دۇچ كەلدى. خۇددى جۇڭگونىڭ مۇئاۋىن ۋەزىرى ۋاڭ ياڭ ئەپەندى كۆرسەتكەندەك، خەلقئارا سىستېمىغا كىرىشنىڭ ۋاقتى يېتىپ كەلدى. جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا، خەلقئارا تەرتىپنى قوبۇل قىلىشنىڭ ۋاقتى يېتىپ كەلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى كىرىستوفېر خىل ئەپەندى يېقىندا 12-ئاينىڭ 31-كۈنى، ئۆتكەن يىلى 12-ئاينىڭ 31-كۈنى مۇنداق كۆرسەتتى: خوللىۋۇدنىڭ كىنولىرىنى، كىشىلىك ھوقۇق تور بەتلىرى بىخەتەرلىكى مەسىلىلىرىنى جۇڭگو بىر تەرەپ قىلغاندا بىئارام بولماي قالمايدۇ. ئەگەر بۇ ئىشلار بىر يەرگە كېلىپ قالىدىغان بولسا، ئىسپاتلاشقا بولىدۇكى، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ئالاقىلىشىشنى كۈچەيتىپ، چاۋشيەن مەسىلىسى بويىچە تېخىمۇ ياخشى ماسلىشىش كېرەك. جۇڭگو بىلەن ئىستراتېگىيەلىك ئالاقىدە بولۇشنىڭ پەيتلىرى يېتىپ كەلدى. دېمەك، ھازىر مۇشۇ ۋەزىيەتتە، ئاسىيادىكى ۋەزىيەتتە، كورېيە يېرىم ئارىلىدىكى ۋەزىيەتتە ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ئىستراتېگىيەلىك ئالاقىدە بولۇشنىڭ پەيتلىرى يېتىپ كەلدى. كورېيە مەسىلىسى، چاۋشيەن مەسىلىسىنى بىر تەرەپ قىلىش، يۇقىرىقىدەك جۇڭگودا ئايرىم مەسىلىلەرنى ئايرىم ھالدا بىر تەرەپ قىلىشنىڭ پەيتى يېتىپ كەلدى. شۇڭا ئىستراتېگىيەلىك ئالاقىدە ۋە مۇناسىۋەتتە بولۇشنىڭ پەيتى يېتىپ كەلدى، دەيدۇ. ئىككى تەرەپ ئارىلىقىدا، بۇ ئىككى تەرەپ ئارىلىقىدا دېگۈدەك ۋاقىت، كارايىب دېڭىزىدا شۇنداق ۋاقىت، كورېيە يېرىم ئارىلىدىمۇ شۇنداق ۋاقىت، ئەنە ئاشۇنداق مەسىلە ۋە ئاشۇنداق ۋەزىيەتنى ئوتتۇرىغا ئېلىپ چىقتى. ئاسىيادا چاۋشيەن كورېيە مۇناسىۋىتى مەسىلىسىنىڭ قولغا ئېلىنىشى ۋە كۇبا مەسىلىسىنىڭ يۇقىرىقىدەك ھەل قىلىنىشى، بۇ ھازىرقى دۇنيانىڭ بىر ۋەزىيىتى بولۇپ قالدى. شۇڭا كورېيە ۋە چاۋشيەن مەسىلىسى خىتاينىڭ تۇتقان سىياسىتى قانداق بولىدۇ؟ بۇ بىزنىڭ ئالدىمىزدا دىققەت قىلىدىغان مەسىلە.